میگن کتابی آچخان بختیار جان گپرین سیلکا تشنگ دوستیم همه دوست بولدی sizga Samira apajonim shudum admin o'zbekman ha adminka men aytdimki siz menga komment ставите короче я до конца не знаю uzr men obuna bo'laman 1 2 3 4 5 8 kanalim bor obuna bo'laman aytaman короче да omadagi yigit Solijon gapnest omadagi yigit точка gapnesinku zinda bo'shin omadagi yigit Baxtiyor Komiljon savolmonam Baxtiyor Komiljon где непонятно братjon аломати savol ставил do'stim assalomu alaykum va rahmatullohi va barakatuh я уже Питер hadis surat добро пожаловать братым chiqishimo salomatjon nazmi ko'ri bor nazmi esanamon gashtedmi yakta nomeratini paftamonen bratjon nazar mezanam okey admin hozir megan rahmat adminga to'ychi modar assalomu alaykum Assalomu alaykum va rahmatullohi va barakatuh. Ro'zatun baxayr shodi boshlad. Va alaykum assalom va rahmatullohi va barakatuh. Va shuma ham ro'zatun baxayr shodi va xursandi boshlad inshaalloh. Imroz men dar Sankt Peterburg joy vatani do'stoshay xidmda omadim. Ya'ni ki город do'stoshay xidmda omadim Sankt Peterburgda. Hammadan ma'qultarin rayon میگم گرد همین سنگ پیتربورگ است. انشالله که نغز رفته رسیده سوره میدی الحمدلله. همین با اتوبوس 11 ساعت اومدم ده خریب. برای همین مسکو ده من روز افیر کردن نمیتونستم. حاضر انشالله که روز هم افیر میکنم شب هم پر افیر میکنم برای که ایجاد کمتر باشه آزادی هست مسکو در نیست رنگ تورما بوده پیش وقت کار میکردیم سهاده بله با اون مسیحیان من کار میکردم حاضر انشالله که کار آزادی خودم در گشتم آمدم خیلی جای کارتون انیق بده بله جای کاری خودم باز خیلی همین روسیه را یکم آمدن من همین جای کاری خودم بود انشالله که اگر روز جمعه است با مسجد همین سنت پتربورگ کلان میرم انشالله یا عالمی همی بگیم ملای تاجیکتی گپ میزنم یا که عالمی همی مفتیات سنت پتربورگ قطعی گپ میزنم انشالله همی کار میکنم که هر روز افیری انا سوال جوابی همی ملا میشاهده مثلا انا اگر یکان تاجیک بیو مثلا ملایی که تاجیک همون پیش امام مسجد باشه همین را میقفم میگم که بیو ترا مثلا در چیز میمونیم خودت سوال جواب قدم میگیری هم خیلی افیر سر میکنم بعد انشالله که سوالای جمع شده تانا که همین وقتی افیر کردم فلان ملا را نمیشه نوشته افیر کردم همه وقت شما میتونید که سوال خودتون بتین خداوند ارزشگاه الهی برای کار بر کل مسلمان تمنا داریم انشالله رحمت کلام و شما نیز تمنا داریم приятный аппетит. Budapestga nechi ketadi? Budapestga nechi ketadi? Budapestga berganmi? Ha. O'ram trolleybus boradi 39 mi? 39 trolleybus ha? Da. Mayli.
در خالی تالو که سمکانا کتم اودل بوداپسکی صافیسکی هم خیلی ایده همین انشالله که حرکت میکنم که همیاره من روزی کرد کنم سازه فکری خوب های حدیث سیوم که کنین مسجدش در کنالتون پارتو انشالله سیوم که میکنیم می پارتویم نکی دیر کردیم افطوبوزه دیر کردیم هم خیلی کرده آمدیم و Переход Тучевской улицы разрешен. спасибо. افروزه خیلی اومده باشه انشاءالله که با خودم ویدیوهای پریوادی سر بکنم کارا بسیار میشه کاری من کارا همین اینترنتی من بسیار میشه انشاءالله کنار سکو چی گپه در شما Будапештский 19 не видите? Будапештский 19. А, Будапештский 19, да? Где там 19? Ну, там дальше, почти международное метро. رادیو آزادی چی آگاهی دادیسم؟ رادیو عمومی به هر حال تا هنوز برای ما روشن نیست و ما منتظر توضیح مهندسان در این زمینه هستیم و البته سپاس میگم با یکی شما عزیزان که شما خاطر شدید و به هر حال از ما پرسیدید که چرا شما میتونید خبرها رو چون هر وقت در همین ساعت از رادیو آزادی تماشا کنید و امیدوارم که در ساعت‌های نزدیک این مشکل رفع می شود و باید بگم که همین گونه مشکل را ما تقریبا چند ماه پیش یعنی دقیق ترش در ماه مارس زمان برگزاری انتخابات پارلمانی در تاجیکستان و همین گونه شروع پاندمی کووید 19 در سراسر جهان داشتیم چون یک بار نفران زیاد وارد اینترنت می شدند استفاده برندگان زیاد شدند و همین گونه نشر مطالب در یوتیوب زیاد بود. خب باید بگم که منتظر نوید بامدادی بمانید در اینجا ما صبح بر وقت برای شما خبرهای زیادی را آماده کردیم از حیات مهاجران و خبرهای تازه تاجیکستان و جهان و چند دقیقه پس من بازم سرخطی روز رو برای شما تقدیم خواهم کرد و امید می‌بندم که صدای ما را شما از سرخط خبرها خواهید شنید و بار دیگر امیدواری آن هستیم که نوید بامدادی نیز به همین زودی ها دسترس شما بینندگان
бинандагони азиз мегардад. Сипос барои ҳамроҳӣ, сипос барои интизорӣ ва ҳамкорие ки пайваста бо радиои озодии шумо азизон доред. Tamam. Сейчас. Рублей было? Да. Я думал 55. А? Я думал 55, а автобус. 55, да. Спасибо. Здесь Будапештский 19. Остановка Будапештская улица. Следующая остановка Дунайский проспект.